भारत की नई रोशनी, ग्रीन सल्फर एलईडी। پر لڳي ٿو ڪوئي جهڳڙو ٿيو آ ماين جو، سڀ مايون رستي تي ويهي رهيون. چرڪٽ ميندي ڏيڻ آهن، ٽيجڙي جو آ، انڌيري به ته وڃي ويٺي آ نه پنهنجي ساهيڙين سان گڏ. ميندي ڇو؟ اشا وارا ڍڪڻ لاء. اسڪول جا گهٽ، هٿن تي هڻائينديون آهن ميندي، وارن تي نه. سٺو ٿيو ياد اچي فون لڳايس، پڇيس روٽيء جو ڇا ڪرڻو آ. هٿ ۾ ميندي لڳل هوندس روٽي ٿوري ڪري سگهندي. ته روٽي توهان ڪندؤ يا؟ اري ڀائي بڪڻ کان پهريون سوچي ٿو ڇا ٿو بڪان. بس بڪي ويهي ٿو رهين. توکي جيڪو چيو ڪر تون اهو. پڇيس روٽي ڇا ٿي ٿو هوٽل مان وڃي وٺي آ ۽ اڳو پوء ٿوري وڌيڪ وٺي اچ رات جو جيئن کائي سگهي. سڀاڻي ورت اٿس. ورت ڇو؟ رکبو آ ٽيجڙيء تي ورت. اري نه معنيٰ ڇا ٿيندو ڇا آهي ٽيجڙي؟ اري ڀائي ايڏو وڏو ڍڳو ٿيو آن توکي خبر ناهي ٽيجڙي ڇا ٿيندي آ. پوڄا ڪبي آ، ورت رکبو آ پنهنجي گهوٽ جي وڏي عمر لاء. معنيٰ توهان جي وڏي عمر لاء. ته ٻيو ڪوئي گهوٽ اٿس ڇا؟ اري نه معنيٰ. هيڏانهن روٽيء جو ڪجهه ڪري ڇڏيوس بندوبست مون کي اڃا ٽائيم لڳندو رش لڳي پئي آ اتي. سو چڱا ماڻهو آهن يا اڳيان نه؟ نه هيئن ته هڻڻ وارا چڱا ويٺا آهن، پنج ڇهه ڀائي ويٺا آهن، پر هر ڪنهن وٽ 30 30 ڄڻيون بيٺيون آهن لائين ۾. ٻڌ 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 هڪڙو ڪم ڪر مان ڇا ٿو چوان ٻڌ. دريون کي وٺي وڃيس، وڃي سڀني جي پاسي ۾ اتي وڃي ويهو جتي هڻن ٿا نه ميندي. دريون کي وٺي وڃ، دريون کي سامهون ويهاريس ۽ ميندي ڏيس هٿ ۾ ڪون. ائين لڳي جيئن ڀئي دريون ميندي ٿو هڻي توکي. ته آسي پاسي ۾ جيڪي مايون هونديون انهن کي لڳندو ڪي ڀائي ٻيو به مينديء وارو آ. اتان ڊڪون پائي لائين مان تانئين پويان اچي لڳنديون لائين ۾. ۽ تون اتان ڊڪ پائي ان اوڏي وڃي ويهي رهجين جتي خالي ٿي وڃي. ۽ ممي جنهن مهل اتي ڊڪ پائي تون گهر ڊڪ پائي هلي اچ ۽ ڪوئي ڪجهه چوندو نه هنن جي غلطي آهي نه هو ڊڪ پائي آيا توهان ٿوري صدقيو نه. ڏسينس ٿو نه پپا جو دماغ. هيڏانهن توهان روٽيء جو ڏسوس گهرائي ڇڏيوس ڪجهه. اري ممي ٻڌايو توهان پپا جي لنبي عمر لاء توهان رکو ٿا ورت ته پپا کي به رکڻ کپي نه توهان جي لنبي عمر لاء. تون ڀائي ڇا بدلو ٿو وٺين يا مون کان؟ اري بدلو ڇا جو پريڪٽيڪل ڳالهه آهي نه. پپا ڪٿان رکي سگهندي ورت؟ رکي سگهندؤ هيڏانهن؟ ڇو نه رکي سگهندم؟ ڏسان رکو. ٺيڪ آ ڀائي ٻڌل آهيان مان. صحيح ڳالهه آ تون منهنجي لاء رکين ٿي مون کي به رکڻ کپي. رکان ٿو مان به. توهان کي به ميندي لڳائڻ وڃڻو پوندو. گهڻو نه ڳالهاء، هڻن ۾ الٽي هٿ جو چنبو. پاڻ ڪماري مائي اسان جي شلي پڇي پئي ڪي ڇا ٿيندو آهي هن ۾ ٽيجڙيء ۾؟ ته ٻڌايومانس. چئي پئي مون کي به ملهائڻو آهي، مان به رکندم ورت. چيومانس رک ڀلي، سدائين رک. چيومانس دروين اٿئي جو. هي ايوري ون I hope توهان کي ويڊيو پسند آئي اگر پسند آئي ته پليز لائيڪ ڪيو ڪمينٽ ڪيو اينڊ شيئر ڪيو also I wish you a very very happy Teej and I wish you a great day new video جلدي ايندي till then bye bye take care Jai Jhulelal. نئي ڀارت ڪي نئي روشني، گرين سلفر ايل اي ڊي.